السلام علیکم بیننده های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین، ده هر کجا که باشین قد فامیل نازنین خو جور سلامت باشین. مو هم از دعاهای شمو جور تیار استی، ټیک ټاک استی. امروز دوستا شمو ره باز ده چینل روزین علی خوش آمدید موگم قد یک نو برنامه خو. همی تر دوستا ده فرمایش شمو از ای بعد بخیر ډیلی ولاگ میدم انشاءالله. باز همی تر امروز هم که استه فرست رمضان استه، فرست اولنه روزی روزه استه که قد شمو شیر مونم که ما چیز چیز آماده کدوم، چیز پخته کدوم، ریسیپی چی استه. بازم انشاءالله که اول خو روزه شمو ره مبارکی میدم، انشاءالله که روزه و نماز شمو قبول شونه و ده جان جوری بگیرین بخیر. هر روز شمو همی تر پر از خنده، پر از خوشحالی باشد. اور ده دعاهای خو مره هم ده یاد خو بیلین. بازم که استه دیروز استه، یعنی که پیشنه روز استه، از روزه یک روز پیش استه. بس رفته بودم برای اولاتا که استه، ای ټایم ټایم بارش هم استه، ای روزا زیاد بارش استه، همی تر یک روز بارش، یک روز نیه. بس همی تر برای اسکول شی که استه، برای مکتب شی دیگه بوټا موټا ده کار بودک. بس هم نگرفته بودی، امزو خاطر امروز آماده که برای ازنا بستی بیگ میکم، زی بوټا موټا شی، امزی چیزا بوری بیگری. بس همی تر ارسلان جان هم اینجی درو هیچ خوش هم نمی‌آمد، درو موگفتی شی اوشی. همی مری‌آباد استه، دکانای مری‌آباد ایم، جنت گلی گفتی ارسلان. ایلا چیکار نی؟ زیم پل حسن استه، از اینجی بس رهی بودی طرف خانه ایکیم گینا، خانه نانیم گینا. ایلا، ایلا، ایلا بیبی. اینم که استه سبزی مبزی ره آوردم، امی ره قیله نم، چیزا جور نم، پرکی بولانی. از اینجا هم که استه برای پیشامی، برای سحری که استه بینډی پخته کدوم. گیس هم نیسته، ایره هم بله بوتان کدوم دیگه امزولا. از اینجا هم آلو آبجوشی کدوم، پرکی آوردم تر کدوم. بس همینجی لایټ هم نبودک، بله بینډی مینډی که گرفته بودم، بس بازم گفتم بیل یک ویډیو بیگرم برای شم که برای سحری ما چیز تیار کدوم. بس اینجا هم دوستا دهی بړی تیار کدنی استم برای افطاری. بس گفتم قد شمو هم شیر کنم ایره. امروز روز هم که استه اولنه روزی روزه استه. بس یالی بسم الله الرحمن الرحیم کده 2.5 کپ که استه ما آرد گرفتم، آردی بیسن، آردی پکوړه، آردی نخود دیگه. ایره 2.5 امیته ده ناپ که کدوم 2.5 کپ گرفتم، 2.5 پیله. بس ما امی تر چیزا کدنی استم، بس یکم برای خانه، برای امشاو تیار کدنی استم اور یکم فریز منم. اور قد از ما باشین تا آخری برنامه ما و انشاءالله که ویډیو خوش مایه بخیره. بس کوشش منم انشاءالله که از ای بعد که استه تا عید ره بخیر ډیلی ولاگ بیدم. اگر بازم ده درمیان اگو روز میس شدک، بس بخشش باشد. و ما روزه ره تبریک عرض منم برای شمو. انشاءالله که روزه ره ده خوشی، ده جان جوری بخیر بدر کنین پوره شمو، پوره مسلمانا، پوره شیعه جهان دیگه. و اور انشاءالله که دسترخوان پوره شمو پر باشد، پر از نان، پر باشد دیگه بخیر همیشه. ای مای بزرگ گفته شنو، امی ترم که استه دسترخوان آدم پر استه، همیشه که استه امی مای بزرگ فریج آدم پر کده یا امی تر خدا خبر دیگه، ای فتایشم دیگر قم ما استه. بس همینجا هم اینی آرد گرفتم دوستا، یالی منه ازی ما موادای لازم ره انداز منم که منه ازی چی استه برای دهی بړی. اول امی آرد شی تر موشنه، پخته موشنه، ازو بعد بس بخیر دیگه چیز شی هم تیار موشنه. بس اینجی ما قدر ضرورت اول میگرم، نمک میگرم. تقریبا ما یک قاشق غذاخوری نمک گرفتم و یک قاشق چای‌خوری وری مرچ سرخ تلخ والا. اگر شمو تلخ خوش ندارین، بازم امی یک قاشق فل صحیح مایه، تلخ نمایه دیگه. بازم یک قاشق چای‌خوری وری که استه تخم گشنیز استه، سرخ کده و ټپ کده. ایم که استه زیره استه، سرخ کده و ټپ کده. تمام شی ره امی تر یک قاشق چای‌خوری میگرم دیگه. امی تر خالی خالی والا یک قاشق چای‌خوری. بس ایم که استه بیکنگ سوډا استه، ازی تقریبا یک قاشق چای‌خوری کمتر که استه بیکنگ سوډا گرفتم. بس دیگه موادای لازم شی تمام اینا استه. اینا ره اول قد ازی آرد میگرم، کم مخلوط نم، کم میکس نم قد قاشق، ازو بعد قد آو میگرم ای ره تر مونم دیگه. بس دیگه منی شی دیگه چیز ضرور نمایه. چیزای شی امینا استه که منی شی انداز موشه، مواد لازم شی دیگه. بس امی تر آو هم بیگرین، یک دفعه انداز نکنین، امی تر کم کم کده انداز کنین دیگه که امی تر فل سخت تر شونه دیگه آرد ازی. بس کلو که اوگی شتک، بس روغن هم زیاد کش مونه دیگه، خوب شی نمایه دیگه. ما اینی شی تقریبا که استه از یک کپ که استه کم کلوتر آو گرفته بودم. بس ای ره اینی تر خوب سخت تر مونم. بس اینی تر قد قاشق کم مخلوط کین، کم میکس کین. بس یال خو موسم اینجی د کویټه که استه یخ استه. بس بازم که استه دل آدم نموشنه که آدم زیاد چیزا بخوره، شیرینی چیزا بخوره. امی خوب کم چټپټه یه، مزه میده، کم تلخ تروش. بس اینجی هم دوستا ما منی فرای پن مونم، منی تخم پز روغن میگرم درو. بس روغن ره میشتم اینجی کم سرخ شده روغن. بس تا ای گیس ره میگرم مستی مونم، گیس هم نیسته ای ټیما. گیس هم دیگه امی تر مثل لایټ وری موره مایه، موره مایه. بس روغن که دوستا که زرد شدک، سرخ شدک، بس امی تر د ذریعه قاشق امی تر کم کم کده انداز کنین. بس امی تا که زرد موشنه، بس ما اینجی که استه دیگه طرف بولانی آماده کدنی استم، پیرکی تیار کدنی استم، د زبان آزرگی بولانی دیگه. بس ای ره امی تر میگرم اول ریزه ریزه زوله مونم. پیرکی خوب استه دیگه، اولی روزه، مطلب تر کلوی شی خوب هم نیسته، بخی معده ره خراب نه، امی تر خوب استه دیگه کم کم شی. اگو دفعه دیگه چرکی سرخ شده چیزا استه. بس اینجی دوستا ای که خوب زرد شده که تقریبا یک 5 منت وری ایشتم، بس ای خوب زرد شده، بس ای ره یک کاسه گرفتم، منی ازی آو گرفتم، بس ای ره که از منی روغن بدر کدم فورا منی ازو آو انداز مونم اور دیگه شی انداز مونم امی تر کم کم کده. توخ کنین چقدر آسان استه. ازی والا موشنه دیگه، ازو ریزه ریزه موشنه که منی گو سله، منی گو چیز کفگیر وغیره انته بیگرین، کم بلی شی لغت کنین، آرد شی البته اوگی تر موشنه. ریزه ریزه دهی بړی که مایه. بس ای ره دوستا امی تر خوب د ذریعه دستا خوب امی تر پریس نم، خوب لغت نم بلی شی، آو شی چوشک شونه، آو شی بدر شونه. ازو بعد بس میگرم منی یک تر علایده گرفتم، چیزا گرفتم. منی تر علایده کاسه گرفتم بدر نم منی علایده ټری. بس امی تر پوره شی ره دوستا میگرم زرد مونم، این تر یک لحظه وری یک سایډ شی میلم، کلو تای شی تیز هم نیلین که جلدی از بروی شی زرد شونه، منی شی خام بومنه. بس امی تر پوره شی ره میگری زرد مونی دیگه. بس ای شی ره امی تر میگرم علایده منی کاسه بدر نم، منی آو نه، منی کاسه امی تر بدر نم، چرا که ما بری چیزا امو شی بس استه بری امشاو بری ازمو. بس دیگه شی ره منی زیپلاک پلاستیک کده میلم منی فریزر. بس اینجی هم دوستا کم دیگه تاوه گرفتم، تخم پز دیگه کلان والا. بس منی ازی که استه بولانی آماده مونم، بولانی پخته نم. یک قطره وری روغن انداز کدوم. بس ای رم دوستا دیگه شی ره که چیز کدوم، منی د زیپ لاک پلاستیک انداز کده میلم برای دیگه ټایم. اگر از ای زیپ لاک پلاستیک ده چند دفعه پرسان کدین شمو، بس ای هم که استه د هر استور ملاو مشنه، د بیکری ملاو مشنه. اگر از ای نبودک فرق ننه، منی یگو ډبه پلاستیکی کده چیز کده بیلین، فریز کدین. بس دیگه ټایم که د کار شدک واپس امی تر بدر کن، منی آوی گرم انداز کنین، بس امی تر پریس کنین، بس واپس بگیرین، امی تر چیزا جور کن دیگه. بس اوریا که استه هر شاو که استه بولانی تیار مونن، پیرکی مخورن. خبر نیم اونا چطور، مطلب هر کس دل شی دیگه. بس ما کلو خوش ندروم، اگو دفعه پیرکی خوش دره، کلو شی بس پیش چیم آدم بد مشنه، فول امزو والا دیگه. باز انشاءالله ما چیزا پیرکی داشی والا هم خود شمو شیر مونم که منی داش چطور مشه، منی اوون. اور جگه ازی سبزیجات شی که استه گوشت والا مونم بخیره. بس امی تر تمام چیزا را، بولانیا را امی تر پخته کدوم دیگه، اینی تر. خوب یک لحظه وری منی روغن خوب سرخ کدوم. روغن شی ره کلو نمیگری، چرا که چیزا مشنه، بیخ که دلگیر مشنه. بس دوستا اینی دهی بړی هم که استه آماده شده، تیاره. بس ای ره بلی ازی ما میگرم اینی تر سلاد اندازنم. منی سلاد که استه امی چیزا استه، ټماټر، پیاز، بادرنگ، امی هر سه ره گرفتم، ریزه ریزه کټ کدوم. شما می‌تنین منی ازی بندگوبی انداز کنین، شمله مرچ اگر خوش داشتین انداز کنین. بس بلی ازی آلی ما میگرم لیمن اندازنم، لیمو، یک دانه لیمو میگرم، خوب شی پخنم بلی شی، خوب چټپټه، خوب شی، خوب مزدار مایه. بس آلی که استه بلبلی آوجوشی، نخود آوجوشی، بس ازی میگرم کم انداز مونم. اگر آلوی آوجوشی داشتین خو ازو هم انداز کنین، بسیار خوب شی مایه، مزدار مایه. بس خوب هیلدی هم استه، ای خوب استه بری اولاتا، بری خود آدم، بری کلانا، کم طاقت دره دیگه. بس آلی بلی ازی دوستا ما میگرم ماس انداز مونم، ماس را خوب امی تر شور بدین. بسیار مزدار مایه، بسیار خوب شی. بس امی تر ماس که انداز کدین بلی ازی، بس بیگرین چیز انداز کنین. ای مغز خو جذب مونه، چرا که چیز استه، ای اول قد آو که استه چی شده، منی آو منده. بس ای ره ما آلی بلی ازی کم میگرم چیزا مونم، ای ره برابر نم. بس بلی ازی کم چاټ مساله اندازنم. بس ای ره امی تر چیزا کدم، خوب امی تر صحیح مونم، برابر نم. بس بلی ازی میگرم چاټ مساله پاش میدم. چاټ مساله که پاش دادم، بس بلی ازی میگرم امی املی چټنی والا ره که، چټنی املی والا ره که تیار کده بودم، بری گولگپه که تیار کده بودم، ازی بلی شی انداز مونم. مطلب ای فول ضرور استه دیگه، قد امزی خوب مزدار مایه، خوب شی مایه. بس اینه دیگه ټایم افطار هم شد دیگه، اذان هم شروع یه. بس اینه بولانی ما آماده شده، دهی بړی هم تیار استه. اینجی بری آیسل گینا کم میوه میشتم. بس ما خود ما امشو دل ما چای خواسته، شیرچای قدی بولانی. جای شی هم خالی دیگه، این تمام چیز تیار شده دیگه. خدا تمام روزای تمام شمو ره قبول کنه انشاءالله که. بس آلی برو بارش هم استه. بارش هم استه. نه، ٹھیک۔ چٹنی؟ بخیر، ما دوباره کنم. سلام کن، سلام. سلام دوستا. هم دختر اجازه ده که چپ شم گفته. بگی سلام کو. سلام دوستا، خوبین؟ چینل ما را بگی سلام کو. زور بگی. سلام دوستا. چینل مو لایک کو، شیر کو اند سبسکرایب کو. تشکر بگی از خوره شما. تشکر از خوره شما. دوستا، بگی چی؟ بلا مریض من. سلام بیننده های خوب. امشام بلکه اولنه افطاره. دیگه امید مونم که بخیر روزه شمو خوب تیر شنه، شکم شم سیر، دل شم جمع، صحت شم خوب، دسترخوان شم پر، از همسایه خو باخبر باشین انشالله. بسیار تشکر، جور باشین انشالله که روزه شم، نماز شم تمام شی قبول باشه. جور باشی. آن دوستا که استه آلم چای کدیم، بس امیتر بولانی آماده کدوم، بس تیار کدوم. و از اینجی درو نوش جان مونی. ارسلان هم د خانه شته، ایلا هم خوابه. دوستا حتما پرسانه که ارسلان کجایه. ارسلان یک لحظه پیش خورده بود. بس آلو خانه شته دیگه، د منی کمره مو درون کیچن استه، نان مخوره درو. بس آدم که روزه می‌گیره باید که استه گرد بر خو دیگارم خیال شی بیله. امیتر دیگه اگو همسایه همسایه دم که استه گلی والا امیتر چیزایان زوریا که استه ندارن دیگه، شاونی شاو خو نداره، چیز ندارن، باید آدم خیال ازنا رم بیله، امیتر گرد بر خو اوش آدم باشه دیگه. خب دوستا، ای آلم که استه دای بړی ره ما نشان میدم که چطور آماده. اینی بودک دوستا امروزنه ویډیو از ما، امروزنه برنامه از ما که قد شمو شیر کدوم. امید مونم که ازی خوش شم بایه. اگر خوش شم آمد، پلیز بټن لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. قد دیگه دوستا هم حتما شیر کنین. تا دیگه برنامه هم دوستا، مره د دعاهای خو یاد خو بیلین. دیدار بخیر، ما روزینه لیر بدین اجازت. خداحافظ.